واسطے دعا برائے۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب صل على محمد وآل محمد وعجل فرجهم قائم آل محمد۔ چھٹی قید بیمار دی اوں ویلے۔ بسم اللہ کراں۔ جیڑھا گھر چھوڑ آیا تے رووݨ بابا۔ جیکوں پتہ ہے بھرا مرا کے ڳئی ہئی تے اڄ عالیہ ولی آندی ہے۔ جیڑھا چہلم منائی ٻیٹھے، تہاݙے تے ہک سوال کرینداں میں ویݨ آکھاں، ماتمی عزادارو، کسے بھیݨ دا بھرا مر ونڄے۔ میں بسم اللہ کراں، جیڑھے ہائے کر کے روندے ٻیٹھے ہوئے، سارے جڑے ہو، میں ویݨ آکھاں بابا، کسے بھیݨ دا بھرا مر ونڄے، چہلم تاں ہوندے 40 ݙینہہ دے بعد۔ انج ہے یا کوئی نہ؟ تیݙی ہائے، میں بسم اللہ کراں۔ شالا بھراواں دے جوڑ سلامت راہونے۔ بھیݨ بھرا دا چہلم منیندی ہے 40 ݙینہہ بعد۔ وکھری علی دی دھی ہے، بھرا ہی نو مارن، چہلم کرݨ 1.5 سال بعد آئی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میں نوکر ہاں، میں پیا آہداں، چھٹی قید بیمار دی اوں ویلے تے جݙاں آݨ کے زیور لے ڳئے، او زندان دے در تے کل قیدی مومنا نقصان ڳݨیندے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی، جی چاچا جی، نوکر ہاں بابا۔ جی بسم اللہ، بسم اللہ ویرو۔ میں بسم اللہ کراں، تہاݙی مکاݨ توں پتہ لڳدا ہے جو پردے اچ علی دی دھی تہاݙا ماتم سݨݨ آئی ٻیٹھی ہے۔ چھٹی قید بیمار دی اوں ویلے، جݙاں گس کڑیاں دے پئے ڳئے، او زندان دے در تے مومنا کل قیدی نقصان ڳݨیندے۔ اللہ بھاویں دھیاں دے پردے ہوندی، اڄ ہی جیڑھا شرما کے رووے۔ میں بسم اللہ کراں بھائی۔ جی، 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 نوکر ہاں، نوکر ہاں بابا۔ تے جیکوں کفن بیمار پوا نہیں سڳیا، تے اوندی قبر تے آݨ کے ٻہہ ڳئے۔ اور یہ باقر آہدا، اٹھی ݙیکھ معصومہ تیݙے ویر دے زیور۔ اے کربلا ہے، اے، جی، جی، نوکر ہاں، نوکر ہاں بابا، لکھ وار، لکھ وار بابا، جی، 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 حکم کر سید پڑھ ذرا، جی، جی، جی۔ اچھا، اچھا، اچھا بابا، اے کربلا ہے بابا، نوکر ہاں۔ جیکوں کفن بیمار پوا نہیں سڳیا، تے اوندی قبر تے آݨ کے معصومہ تیݙے ویر دے زیور۔ سید آہدے نت پچھدی آوے، کݙاں زیور لاہسیں، شرم آوی تاں میں نہ کرے۔ عابدہ قرۃ آ ڳئے بازار شام۔ اللہ راضی ہووی، اللہ راضی ہووی۔ علی دیاں دھیاں راضی۔ اچھا بابا، ایویں تاں میݙا مولا خون تاں نہیں رنا نا بابا۔ آدم رنا پاݨی، عیسیٰ رنا پاݨی، محمد رنا پاݨی۔ میں بسم اللہ کراں، تیݙے پتراں دی زندگی ہووی، 40 سال خون وی روندا رہیے۔ جی بابا، جی بابا، جی بابا۔ جیڑھا گھر چھوڑ کے آئے، بے شک مکان دے خاطر آئے۔ میں بسم اللہ کراں بابا۔ جی بسم اللہ۔ جڑا ہو تاں چار ویݨ سݨاواں، زندگی دا پتہ کوئی نہیں، جھولی پھیلاویں۔ بے شک امیر بݨ کے نہ سݨا کر، ہو سڳدا ہے تیݙے پاسے نال غیرت دا مریض رات بیٹھا روندا ہووے۔ میں بسم اللہ کراں بھائی، میں بسم اللہ کراں۔ جݙاں وی مجلس حسین اچ آیا کر، کوشش کیتی کر، روندا ہویا آیا کر۔ بسم اللہ بھائی۔ پچھو سیدزادہ انج کیوں آکھئی؟ جیڑھا بندہ تیݙے کولوں پچھے کیوں ودا روندا ہیں، اوکوں آکھیں او غریب کوں ودا روندا، جیکوں بھیݨیں نہیں رنیاں۔ اللہ بھاویں وسدا رہویں، سرمان والی شکل بݨاویں، بتول دعا کریسی۔ شاباش، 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 شاباش۔ اچھا بابا، ہزار واری، ہزار واری نوکر ہاں بابا، حوصلے نال۔ جی، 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 نوکر ہاں، جی، بسم اللہ۔ لوگ پچھن کیوں ودا روندا ہیں، آکھیں اس واسطے ودا روندا، او مظلوم کوں روندا، جیکوں اسمان رنئی، او جیکوں زمین رنی ہے، جیکوں نانا رنئے، جیکوں ماں رنی ہے، مگر بھیݨ نہیں رو سڳی۔ شاباش، شاباش، اللہ بھاویں وسدا رہویں، سوہݨی زندگی ہو۔ جی، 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 جی۔ تیاری کر بابا، ویݨ سݨاواں۔ بسم اللہ بابا۔ میݙی پنی ہوئی خیرات ہے، کوئی خالی نہ ویسی۔ اچھا، اچھا۔ بسم اللہ بابا۔ سیداں جھولی چا کے دعا پیا منگداں۔ غیور علاقے دے لوگ بیٹھے ہو، جتنے بزرگ بیٹھے ہو، تہاݙے واسطے ہی دعا پیا منگداں۔ جواناں واسطے ہی دعا ہے۔ دعا منگی کر، ست پتر ہونی، ہک دھی ضرور ہووے۔ شاباش، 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 تیری ہے ہی بھائی جان، بڑی عظمت والی ہے۔ بسم اللہ۔ پچھو سیدزادہ، لوگ پتراں واسطے دعا منگویندے، توں دھی واسطے منگویندا ہیں۔ او اس علاقے والے، او لگوا، اے ݙسی ونڄاں، دھی واسطے اس واسطے دعا منگوینا، پتراں نال بندہ دولت مند سݙیندے۔ او اس علاقے والیا، دھیاں نال بندے غیرت مند سݙیندے۔ مرحبا، مرحبا۔ آفرین، نوکر ہاں، نوکر ہاں بابا، حوصلہ بابا، حوصلہ، جیڑھیاں نکیاں دھیاں ہے کرے۔ جی، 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 نوکر ہاں۔ پتراں نال بندہ امیر سݙیندے، دھیاں نال بندہ غریب سݙیندے۔ اچھا، اچھا، جڑا ہے تاں ویݨ سݨاواں بابا۔ اڄ جݙاں مجلس مکے، شوکت بھائی، اختر بھائی، سارے مجمع تے میرا سوال ہے، جیندی نکی اولاد ہے، جیندیاں نکیاں دھیاں، میں بسم اللہ کراں، جیڑھے دھیاں آلے آئے بیٹھے ہوئے، اللہ گواہ ہے، گھر لڳا ونڄے، اگر توں پتر نوں جھڑک ݙیسیں، پتر غصے نال ویکھدا ہے، خدا نہ کرے، اللہ گواہ ہے، توں دھی نوں جھڑک ݙے، ممبر دی قسم ہے، کوئی ایݙی عظمتاں تے شرماں آلی دھی ہے، ممبر دی قسم ہے، تھوڑی دیر گزرسی، پیو دے قدماں تے ہتھ رکھسی، آکھسی، بابا، جھڑکاں جو ݙیندے، میں کوئی چوکھی حوصلہ، حوصلہ، حوصلہ۔ اچھا، اچھا، نہیں، نہیں۔ دوسری دھی ہے علی بادشاہ دی، جیڑھا ہݨ تک نہیں رنا، نہ رویا شیعہ۔ اللہ گواہ ہے، نبی دی دھی کوں گھر اچ مارݨ ہے۔ اللہ گواہ ہے، علی دی او دھی ہے جیکوں مسلماناں چھتری شہراں چ مارا ہے۔ جیڑھی آہدی بابا میں 18 بھرا۔ تھوڑا آواز ݙیوے چا، آواز ݙیوے۔ جی، جی، جی۔ حوصلہ بابا، تاں برداشت نہیں کرݨا۔ تھوڑا آواز ودھا۔ اچھا۔ جیڑھا ہݨ تک نہیں رو سڳا، شوکت جی اڳلی سطر پڑھاں، اگر برداشت کرو تاں پڑھاں۔ او نکیاں دھیاں آلیو، تریجھی دھی ہے حسین دی زخمی دھی، جیکوں مسلماناں انج مارا ہے، شام تک مریندے ڳئے۔ جیڑھی سجاد دا منہ چمدی ہئی، اتھاں ویݨ کر ڳیا جے سجاد، شمر کوں آکھ مارے سہی، موت نہ مار۔ آہدی ہے مریندے میݙے زخم نوں۔ یا زہرا، یا زہرا۔ حوصلہ، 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 حوصلہ علی دی دھی علی۔ میں برداشت نہیں کرݨا بابا۔ اچھا جی، بسم اللہ، ٻہہ کے بابا، اگر اجازت ݙیو، اڳلی سطر پڑھاں۔ ہݨ مردے ہو تاں مر ونڄو، کیویں لکاواں؟ 12واں رت روندا جے مصائب لکیے۔ اگر اجازت ݙیو، پڑھدا ضرور ہاں۔ جہاں پورا اجازت ݙیو۔ بابا، اجازت ہے ساریاں دا ویݨ پڑھاں؟ سجاد دے پاسے ݙیکھ کے آکھیا، سجاد، اے ݙسا، جݙاں شمر میکوں مریندا ہا، توں اکھاں بند کیوں کریندا؟ سجاد آہدا، اس واسطے بند کریندا ہے، متاں توں قبر اچ بابے کوں شکایت کریں، آکھیں بابا، سجاد ہی ݙیہدا رہیے، اے میکوں مریندا رہیے، او میکوں سجاد نہیں چھڑا۔ مالک اللہ، بادشاہ حسین دی دھی کوں رونے، اپݨے ݙکھاں درداں توں محفوظ فرمائے۔ تمام مومنین دا ٹر کے آیا، مالک قبول فرمائے۔ مالک اللہ تمام دے عزتاں پردے سلامت فرمائے۔ تمام نوں اسے سال مالک اتنا رزق ݙے، بھیݨ تے بھرا دا زوار بݨائے۔ مالک اللہ بانیان سمیت تمام دے گھراں تے وسیع رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ کریم و مہربان اللہ جو پریشان ہے، پریشانیاں دور فرما۔ مالک اللہ جو بیمار ہے، بیماری دور فرما۔ جو تنگ دست ہے، مالک تنگ دستیاں دور فرما۔ سارے اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے، امام زمانہ دی خوشنودی واسطے، مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر۔ خالق کائنات دا نام بلند ہے۔ اچی آواز نال ٻولو، اللہ علی دا خالق ملک۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ، نعرہ رسالت۔ یا رسول اللہ، نعرہ حیدری۔ نہیں، آخری حلالی تک ہتھ چاؤ، ٻولو۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حیدری۔ علی کو کون جانے گا، کہاں پہ فیصلہ ہوگا؟ بسم اللہ، بسم اللہ، جیو بسلام۔ شوکت بھائی، اڄ میں مجلس پڑھݨ نہیں آیا، اڄ میں مجلس دیوار تے لکھݨ آیا۔ اے کجھ عرصہ پہلے بابا، کجھ عرصہ پہلے ہک کمینے بکواس ماری ہے، شوکت جیویں۔ اس آکھے اذان اچ علی ولی اللہ آوے تاں اذان اچ اے دہشت گردی ہے۔ سر چاویں بھائی، میں اس کتے نوں جواب ݙیوݨا چاہنا، ہے اجازت؟ میں پیا آہداں، علی کو کون جانے گا، کہاں پہ فیصلہ ہوگا؟ شہر آہدے علی کیا ہے، علی جانے، علی کو ہی پتا ہوگا۔ سبحان اللہ، سبحان اللہ، علی ولی اللہ دے جیندے رہو۔ علی کو کون جانے گا، کہاں پہ فیصلہ ہوگا؟ علی کیا ہے، علی جانے، علی کو ہی پتا ہوگا۔ شہر آہدے اذانوں میں علی آئے تو کہتا ہے کہ باطل ہیں۔ اوئے علی کعبے میں آیا ہے، بتا کعبے کا کیا ہوگا؟ سبحان اللہ۔ آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ۔ جیڑھا گرمی محسوس کیتی ٻیٹھے اوندے واسطے سطر نہیں بابا، جیڑھا تھکا ٻیٹھے اوندے واسطے نہیں، اوندی تھکان مکاور کراں، اوندی گرمی ختم کراں۔ میں پیا آہداں آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ، لکھ نعمتاں پئے نی چݨ گھدی ونڄ۔ شہر آہدے غمخوار حسین کوں حق تے من، جے جنت چاہندا ہے مڑ گھدی ونڄ۔ مل کے ہتھ بلند، حیدری۔ قصیدہ بابا، بہت پیارا جیہا قصیدہ سݨاوݨا چاہندا۔ بالکل نواں قصیدہ۔ اجازت ہے سݨاواں؟ قصیدہ بادشاہ عباس دا سوہݨا جیہا قصیدہ سݨاوݨا چاہنا۔ جیڑھے غازی دے سارے نوکر ہو، اچی آواز نال صلوات پڑھو، میں قصیدہ پاک شروع کراں۔ اس توں ہی خارج ودا، اچی صلوات پڑھو۔ اللہم۔ میں ناں غازی دا چاواں تے وفا سجدے کریندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ہتھ اٹھدا ہے۔ قبلہ صحیح میں ہے یا کوئی نہ؟ وفاواں والے دا ناں آوے۔ حیدری۔ میں ناں غازی دا چاواں تے، سر چاویں۔ جنہاں دے گھر تے اللہ میں بندہ سر چاوے۔ جس گھر تے علم اس نوں، جس گھر تے علم اس نوں، حیا سجدے کریندی ہے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی۔ اڄ جیڑھا دل دا مریض ٻیٹھے، دل دا مریض ٻیٹھے، انہوں ہک مشورہ ݙیوݨا چاہنا، جیڑھا لا علاج ٻیٹھے، اوندے واسطے ہک سطر پڑھݨا چاہنا، جیڑھا میݙے پاسے ݙیکھیں بھائی، سطر علماں والے دی سݨاواں تے توں سڄے کھٻے ݙیکھ بابا۔ میں بسم اللہ کراں، اے میری ڈیوٹی ہے ݙیکھݨا، ٻولݨا تیری ڈیوٹی ہے، اے توں ٻولینا ہے۔ مالک دی آواز آندی، جبریل، جی رب جلیل، لڳا ونڄ بستی ٹھمبر اچ ذکر پیا ہوندا ای میرے حسین دا۔ جیڑھا بندہ ٻولیندا ٻیٹھے، ونڄ اوندے ہتھ دی ہتھیلی پڑھ، بے اولاد ہے تاں اولاد لکھ، بے رزق ہے تاں رزق لکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ۔ جیڑھا ڈاکٹراں کولوں لا علاج ہے، اوندے واسطے مشورہ ہے، مشورہ کیڑھا سید دا، سݨیں تے عمل کریں۔ میں وعدہ کرینداں توں ٹھیک ہو ویسیں، وجہ کیڑھی میں پیا آہداں۔ جیڑھا بیمار رہندا ہے، ونڄے عباس دے در تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیوں؟ میرے غازی دے قدماں تے۔ شاباش، شاباش، شاباش۔ میرے غازی، اچھا، دے قدماں تے شفا سجدے کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی، یا علی۔ تساں جیوو، تہاݙے ٻچڑے جیون۔ گرمی ہر ڳئی ہے بابا، گرمی ہر ڳئی ہے، تھکاوٹ ہر ڳئی ہے۔ تساں ٹھیک ہے، تھکے ٻیٹھے ہو، 400 کلومیٹر میں ہی کر آیاں۔ تے اڳاں ہی سفر، سفر۔ بابا، کتنیاں راتیں، جگارا ڈھیر سارے، لیکن تہاݙی دعا نال، امام دے ذکر نال ایسا سݨاواں، تساں آکھسو بھئی اے ہݨ پیا پڑھدے تے ہݨ پیا آندے تے ایں ونڄݨا ہی کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، جیڑھے غازی دے سارے نوکر ہو، سر چاویں۔ جنگ صفین ہے بابا، اے سطر پڑھݨی نہیں، لکھݨی ہے مل کے۔ حیدری۔ 13 سالاں دا غازی۔ بادشاہ علی فرمائے، اڄ میں علی دا دل ہے، میݙا پتر لڑے۔ ہائے ہائے، جیڑھا بزرگ ٻیٹھے بابا، میݙا پتر لڑے۔ حسن تلوار کڈھی، بابا میں۔ علی فرمائے، نہیں حسن۔ حسین آہدے، بابا میں۔ علی فرمائے، نہیں۔ عباس ہولے ہولے ہتھ ٻدھ کے آہدے، بابا میں۔ علی فرمائے، آ میݙا شیر، اڄ تیں لڑݨا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ عباس ایویں تلوار کڈھی، جناب غازی حملہ کیتا، فوجاں بھڄݨ لڳ ڳئیاں۔ جناب علی بادشاہ مالک اشتر کولوں پچھا، اے ݙسا، میرا غازی کیویں ودا لڑدے؟ سر چاویں، سطر تہاݙے حوالے کرݨ لڳا، میرا غازی کیویں ودا لڑدے؟ اس ویلے مالک اشتر علی بادشاہ دے پاسے ݙیکھ کے فرمائے، علی دی تے چلدی ہے تاں عزرائیل جھکدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں کوں سمجھ آ ڳئی ہے بابا، جنہاں کوں سمجھ نہیں آئی، اوندا مونڈھا ہلاویں، سطر سݨاواں میں پیا آہداں۔ علی دی تیغ چلدی ہے تاں عزرائیل جھکدا ہے۔ علی دی تیغ چلدی ہے تاں عزرائیل جھکدا ہے۔ جݙاں عباس لڑدا ہے۔ شاباش، غازی دا حملہ سݨیں۔ جݙاں عباس لڑدا ہے، قضا سجدے کریندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مالک ڈھیر عزتاں عطا فرما، مالک تہاکوں وݙے رنگ لاوے، مالک تہاکوں سلامت رکھے۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اجازت ݙیو، سوہݨا ٻیٹھے سݨدے ہو، قصیدہ ہک ݙو ٻیا ہی سݨیناں۔ اجازت ہے بابا؟ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ ہاں، دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول۔ کیڑھا بندہ ہے جیڑھا جنت نہیں چاہندا؟ اگر سید تیکوں دنیا تے جنت ݙکھاوے، واہ ٻولیسیں؟ میں پیا آہداں دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول۔ وت کرݨا کیا یا؟ دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول، اوئے ٻولݨا ای تاں رڄ رڄ علی علی ٻول۔ دنیا تے چاہندا ہے جے شاباش، شاباش، شاباش۔ رڄ رڄ علی علی ٻول۔ دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول، ٻولݨا تاں رڄ رڄ علی علی ٻول۔ دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول۔ ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ اگر عقیدت توں بے نیاز ہے، عمل دا وی انتخاب نہ کر۔ علی سچیندا نہیں منیندا، سوال نہ کر، جواب نہ کر۔ شہر دے علی رکوع ہے، علی قیام ہے، علی سلام ہے، علی نماز ہے۔ جے نام حیدر دا چا نہیں سڳدا، نماز دی چس خراب نہ کر۔ دنیا تے چاہندا ہے۔ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول، ٻولݨا تاں رڄ رڄ علی علی ٻول۔ کیݙا تاں سوہݨے ٻولیندے ہو بابا۔ آواز دے وچ۔ ٻولݨا تاں رڄ رڄ علی علی ٻول۔ دنیا تے چاہندا ہے جے جنتی ماحول، ٻولݨا تاں رڄ رڄ۔ وچ دیوار دے ٻوہا لڳدا ہے، سواں وی اݨ سواں اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں جو نام علی سݨ کے منہ چا وٹاوے۔ یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ دنیا مل کے، مل کے حیدری۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیویں ایں گلاس دا کم نہیں، کوئی بالٹی جگ گھن۔ اڳے لنگر نہیں کرݨ ݙتا بابا۔ بکھے شیر نوں کھڑے لڑیندے ہو۔ تہاݙی زندگی ہووے۔ میں بسم اللہ کراں، میں کمی نہیں چھوڑنی۔ تہاݙی زندگی دراز ہووے۔ دنیا تے چاہندا ہے جے جنت محل ٻولݨ۔ اڄ تہاکوں جنت اتھائیں ݙکھاواں بابا۔ دنیا تے چاہندا ہے جے جنت محل ٻولݨ دا راج راج۔ وچ دیوار دے بوہا لڳدا ہے، سواں وی سواں لڳدا ہے۔ جیڑھے نیوے ٻلھیندے چھت تے لڳدا ہے۔ وچ دیوار دے بوہا لڳدا ہے، سواں وی سواں لڳدا ہے۔ اے دشمن میݙے حیدر دا، ایویں دولوں شاہ دا چوہا لڳدا ہے۔ دنیا تے چاہندا ہے جے جنت محل ٻولݨ دا راج راج علی علی ٻول۔ دنیا تے چاہندا ہے جے اچھا، اچھا، جڑ ڳئے ہو۔ حیدری۔ دنیا تے چاہندا ہے جے جنت محل ٻولݨ دا راج راج۔ عمران دی شان گھٹیندا ہے، شیعاں تے فتوے لاویندا ہے۔ عمران دی شان گھٹیندا ہے، شیعاں تے فتوے لاویندا ہے۔ جیندا کھا کے رزق نبی بݨیا، حق آکھݨ تے شرماویندا ہے۔ آندا ڄالی چم کے روضے دی، اے تاں حاجی صاحب سݙاویندا ہے۔ او جیندا گھر ہے، اوندے نال دشمنی ہے، وت کعبے کھاوݨ کھاویندا ہے۔ دنیا تے چاہندا ہے سبحان اللہ، سبحان اللہ۔ پاݨی پا جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄاں ہی ݙیہدا پیاں کجھ بندے چپ ٻیٹھن۔ جیڑھا ٻلیندا ٻیٹھے او جیندا راہوے، جیڑھا نہیں ٻلیندا او ڈبل جیندا راہوے۔ سید تاں اوندے حق اچ دعائیں ݙیوݨ ہے بابا۔ جیڑھا ضد پکڑی ٻیٹھے او ڈبل توں ڈبل جیندا راہوے۔ چلو آیا تاں ٻیٹھے بابا۔ بسم اللہ کراں، دنیا تے چاہندا ہے جے جنت محل ٻولݨ دا راج راج علی علی ٻول۔ دنیا جیڑھا زندگی چ نہیں ٻولا سر جاوے بندہ۔ ٻولݨ دا راج راج علی۔ ہک بندہ ٻیٹھے بابا۔ دنیا تے چاہندا ہے جے جنت محل ٻولݨ دا راج راج علی علی۔ اوئے بندہ مسکین ڳالھ سدھی کریندا میں، اوئے کلمے دی وجہ کولوں تیکوں سمجھیندا میں۔ میں پیا آہداں چڳلاں نہ مار ابو سخیاں دا، جنت وی لبھی کدی پینیاں دے کول۔ سبحان اللہ۔ بسم اللہ مولوی صاحب۔ اچھا۔ یا علی، یا علی، یا علی۔ تہاݙی زندگی ہووے۔ بادشاہ علی دا دیوانہ ہے، ناں بہلول ہے۔ بھائی جان، ایکوں ہارون آکھے، بہلول کیا تھی پووے ہا جو توں مر ونڄیں ہا؟ سارے دیوانے علی دے ٻیٹھے ہو۔ کیا تھی پووے ہا؟ اے آہدے وجہ کیڑھی ہے؟ بد دعا کیوں ݙیندے؟ اے آہدے چوک اچ جیڑھا بندہ پیا ٹپدا ہووے، گزردا پیا، سمجھ آندی پئی ہے؟ جیڑھا بندہ چوک اچوں گزرے، تیݙا ایہو مقصد ہے، توں اس بندے کوں رکیندا ہیں، توں اس کوں اتنے تک ٹپݨ نہیں ݙیندا، لنگھݨ نہیں ݙیندا، گزرݨ نہیں ݙیندا، جتنے تک اوندے کول اکھویندا نہیں جو علی حق ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں جیوو، تہاݙے گھر جیون بھائی۔ بہلول کیا تھی پووے ہا، توں مر ونڄیں ہا؟ بہلول آہدے، اے علی دے نوکر دی اے ڳالھ ہی نہیں، توں روز روز آکھسیں میں مردا پیاں۔ بھائی جان، اے موت تاں علی دے نوکراں دی کھیݙ ہے۔ مومن مردا نہیں، انتقال ہوندے۔ میں بسم اللہ کراں، بہلول آہدے میں ٹردا پیاں۔ بھائی جان، غسل ہو ڳیا، کفن ہو ڳیا، جیڑھے ویلے دفناوݨ لڳے نا، اے کمینہ ݙیکھ کے آہدے، بہلول چنڳا ہو ڳیا۔ سر چاویں جے کوں سمجھ آوے تے نہ ٻولا، ڈیرہ اسماعیل خان دے ویندا تک روندا ویساں۔ بہلول آہدے چنڳا ہو ڳیا، اے ہارون آہدے چنڳا ہو ڳیا جو توں مر ڳئیں۔ ہر ویلے علی علی کرینے۔ بہلول جلدی نال کفن نال اٹھ ٻیٹھا۔ آہدے توں ہی بݨ، انہاں نوں ہی آہداں علی حق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اس ویلے بہلول، اس ویلے بہلول ایندے پاسے ݙٹھا تے ݙیکھ کے فرمیندن، سخی بھئی نپن تاں سوکھیاں چھڑیندے نہیں، اوئے سید مدینے والے ٻیڑیاں ٻڑیندے نہیں۔ ساکوں اے سہارا ݙسیا اے بہل، ٻولݨے تاں راڄ راڄ اہل، اہل۔ مالک ڈھیر عزتاں عطا فرمائے، مالک تہاکوں رنگ لاوے، مالک سلامت رکھے۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ چونکہ بزرگ کٹھے ہو، دل چاہندا ہک سطر بزرگاں دی پڑھی ونڄے۔ بسم اللہ۔ شاباش۔ اکبر میݙی نبھ ویسی۔ ٹر ونڄ اکبر میݙی نبھ ویسی۔ تے میݙی زندگی دا سرمایہ ہن موسم تیݙی شادی دے ݙیوی سہرا سڳا۔ ہائے حسین، ہائے حسین دا اکبر۔ بسم اللہ۔ ٹر ونڄ اکبر میݙی نبھ ویسی، تے میݙی زندگی دا سرمایہ ہن موسم تیݙی، ہائے او شادی دے ݙیوی سہرا سڳا۔ جگر ہلے تاں ہے کری بابا۔ تے تیݙے دور دے گاݙی میں دنیا پڄسے، تے تساں اکبر نہیں پرنایا، او ارمان دی ڳالھ ہے، او تساں ٻچڑا تیکوں پاݨی نہیں پلا۔ ہݨ آکھ ہائے حسین، ہائے حسین۔ اچھا، جے جڑ ڳیاں تے ہک ویݨ ٻیا ای کریں نا۔ دعا منگی کر، شالا کسے دا جوان نہ ٹرے۔ آ سیداں بھئی دعا پیا منگدا، میں پیا دا گانے بݨدے، سہرے پیندے۔ تے شالا مرے نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ او پیو ماء دا جیندے پتر مرن۔ یا حسین۔ جی۔ جی۔ جی واہ۔ ہائے حسین۔ لٹیاں ڳئیاں نی علی دیاں دھیاں۔ واحد شہید ہے جناب علی اکبر۔ میݙے ذمے اوکھی شہادت لئی نے۔ علی اکبر او جوان ہے، ممبر دی قسم ہے، جیکوں ماء 18 سال برقعیاں اچ پلیندی رہی۔ شاباش، شاباش۔ سڄے کھٻے نہ ݙیکھیں بابا۔ جݙاں وی کوئی ذاکر علی اکبر پڑھے، ممبر دی قسم ہے، ہے اچی کریں، اڄ جواناں دے حصے دا ماتم ہے۔ علی اکبر دیاں ݙوہیں ماواں مجلس اچ آ ٻہندیاں۔ سید ہاں ہے کریں چا، ممبر دی قسم ہے، اکبر دے پالݨ آلی ماء کجھ نہیں آہدی۔ جݙاں وی کوئی مومن بے غوری پیا کریندا ہووے، اکبر دے پالݨ آلی ماء تے چپ رہندی ہے۔ سکی ماء آہدی، عالیہ واپس ول ڄلوں، انہاں کوں کیا پتہ جو میݙا سوہݨا کتنا ہا۔ اللہ راضی ہووی، اللہ راضی ہووی۔ انتظار نہ کریں بابا، انتظار کراوݨ جرم ہے۔ شاباش، اللہ راضی ہووی، اللہ راضی ہووی۔ جیڑھا بزرگ ٻیٹھے حوصلے نال بابا، جوان دی شہادت پڑھݨی ہے، زندگی دا پتہ کوئی نہیں۔ ولا ہوسیں تاں حسین تے اکبر کوں روسیں۔ 10 دا ݙینہہ چڑھے، اکبر پیو دے کول آ کھڑے۔ آہدے، بابا، فوج پئی آندی ہے۔ بابا، اجازت ݙیو، میں میدان وینداں۔ آہدے، بابا، ہک سوال دا جواب ݙیو۔ سید آہدے، پچھو میݙا جوان ٻچڑا۔ انتظار نہ کریں بھئی، ہے اچی کریں۔ اچا رو کے آہدے، بابا، اے جیڑھے مالی پودے لیندن، جنہاں کوں سمجھ آوے، ماتم وی او کرے، ہائے وی او کرے۔ بابا، اے جیڑھے مالی پودے لیندن، بابا، ہر پودا پھلدا ہے یا کجھ پودے ایہو جیہاں ہوندن جیڑھے نہیں پھلدے؟ سید آہدے، اکبر نہ روا، کجھ پودے ہوندن جیڑھے نہیں پھلدے۔ آہدے، بابا، وت منت لا، فوجاں ویہڑ ڳئیاں نی، میکوں اتھاؤں چا ٹور۔ اللہ مان، اللہ مان، اڄ انتظار کریں تیݙی اپݨی مرضی۔ اچا ویݨ کر کے شبیر کھڑا آہدے، اکبر ٹوراں ہا، پر مجبوری ہے، اڄ میݙا دل ہے توں سکی ماء کوں مل آ۔ اللہ مان، اللہ، حوصلے نال بابا، گرمی ݙاڈھی، حوصلے نال۔ اڄ میݙا دل ہے، اکبر سکی ماء کوں مل آ۔ جیڑھے جوان اولاد ٻیٹھے ہو، جوان اولاد دے پیو ٻیٹھے ہو، اکبر آکھے نا، جݙݨ سݨیس جو آکھے سکی ماء کوں مل آ، اکبر آہدے، بابا، تساں سچ فرمائے، بابا ناراض نہ تھیویں، اے جیڑھی رات نی گزری، بابا اس رات میں اپݨی سکی ماء کوں مل آیاں۔ حسین فرمایا، اکبر توں ڄاݨدا ہیں تیݙی سکی ماء کوݨ ہے؟ آہدے، بابا میں ڄاݨدا تاں ہم، لیکن مزید میکوں چاچے عباس اڄ ݙسیے۔ سید آہدے، ݙسا کیڑھے ویلے غازی ݙسئے؟ جیڑھا اکبر سݨنا چاہندا ہے، اچی کریں۔ آہدے، بابا غازی تے میں پہرے کھڑے ݙیندے ہاسے، دھمی the time ہے یا ٻڈو ہویا ویݨ ہے، کوئی ہووے ہا جیڑھا اڄ تاں میکوں اکبر ملاوے ہا۔ اللہ مان، اے کربلا ہے، ہر ڳئی گرمی بھئی، شاباش، اللہ راضی ہووی۔ نوکر بابا، کوئی اڄ ہووے ہا جیڑھا میکوں اکبر ملاوے ہا۔ آہدے، بابا، چاچے عباس مینوں ہاں نال لایا، فرمائس، اکبر، بھلا ودیں، جیڑھی برقعیاں چ پلیندی اے، اے تیری سکی ماء نہیں۔ اکبر ونڄ، اڄ میں عباس تیݙی ضمانت چیناں۔ ونڄ اڄ سکی ماء کوں مل آ۔ شالا میں سطر پڑھ گھناں، توں برداشت کر گھنیں۔ توں سݨ کے روندا ٻیٹھیں، شبیر نہیں رنا۔ ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳئے۔ آہدے، اکبر وت کیا ہویا؟ اکبر آہدے، بابا میں ٹر ڳیاں۔ بابا میں ٻڈھڑی ماء دے خیمے ڳیاں۔ میݙی ماء قرآن چائی ٻیٹھی ہے، قرآن پڑھدی ٻیٹھی۔ بابا میں سلام ولائے، میݙے پاسے ݙیکھ کے آہدے، بھل ڳئی ہیں، ماء دا خیمہ پچھاں رہ ڳئے۔ شاباش۔ انتظار نہ کریں، انتظار نہیں کرنی۔ اکبر پڑھاں توں روویں نہیں۔ بابا میں ماء دے پاسے ݙیکھ کے آکھے، اماں بھلا کوئی نہیں، اڄ پتہ لڳا ہے جو میݙی سکی ماء توں ہیں۔ اچا ویݨ کر کے آہدے، کئیں ݙسیے؟ میں آکھیا، میکوں چاچے غازی بھیڄے۔ قرآن رکھ چھوڑے، میݙے پاسے ݙیکھ کے آہدے، بھلا ہو غازی، تیݙے فضل دی زندگی ہووے، ٻڈھڑی ماء کوں پتر ملا۔ حوصلہ، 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 اللہ راضی ہووی، اللہ راضی ہووی، علی دیاں دھیاں راضی ہونی۔ میں بسم اللہ کراں۔ بھائی جان، اکبر دی شہادت اڄ تک حسین دے روضے تے نہیں پڑھݨ ݙیندے۔ جتنے زوار ہے ٻیٹھے وے، شیخ مہدی علیہ الرحمہ، اے آہدے میں 15ویں دفعہ محرم پیا پڑھدم حسین دی مزار تے۔ اے آہدے جݙاں میں علی اکبر دی شہادت پڑھݨ لڳا نا، تے اے آہدے میں آیاں انہاں جملاں تے جو سوہݨا ٻہوں ہا تے اوکھا لتھے۔ اے آہدے خدام بھڄ کے آئے، آہدے شیخ مہدی اکبر پڑھݨا چھوڑ ݙے۔ جیڑھے ویلے دا تئیں آکھے جو سوہݨا ہا تے اوکھا لتھے، اس ویلے حسین دی ذری چوں خون پیا وہندے۔ اچا ویݨ کر کے شبیر آہدا، تئیں ݙٹھا جو نہ ہا۔ شاباش، شاباش، اللہ راضی، اللہ راضی ہووی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ بابا۔ او جواناں دی زندگی دراز ہونے۔ بابا، میں ماء کوں مل آیاں۔ حسین فرمیندے، مل جو آئیں اکبر، وت کوئی شے منگی وی ہاوی؟ نہیں سمجھا ہر بندے، ہر واسطے میری ستر نہیں۔ ہیں شبیر، ہیں اکبر، ماء توں کوئی چیز منگی وی ہاوی؟ اکبر آہدے، بابا نہیں۔ وت اکبر صلاح میں ݙیواں، لڳا ونڄ ماء دے خیمے، اوندے پاسے ایویں ہتھ چا ٻدھیں، اوکوں آکھیں، اماں، تیݙا جوان پتر آں۔ اماں، جوان اولاد ماء پیو توں کوئی شے منگے، ماء پیو خالی نہیں ولیندے۔ اکبر ونڄ ماء کوں آکھ، ݙے سڳدیں میکوں موت دی اجازت ݙے۔ شاباش، شاباش، انج حق ہے بھائی، شرماویں نہیں، اللہ مان۔ زندگی دراز، اکبر ونڄ موت دی اجازت منگ آ۔ بس جوانو مت، ماء توں اجازت منگی اس۔ اوکھا ٹوریا قبلہ سئیں، ماء شبیر دے کول آ کھڑے، اکبر، سید آہدے انج نہ ٹر۔ حسین بادشاہ نے پتر نوں سوہݨی پڳ ٻدھوائی ہے۔ جنہاں دا ذہن مجلس والے پاسے، اڳلی سطر میں ݙیکھݨا چاہنداں، میں پڑھساں کیویں، توں برداشت کیویں کریسیں۔ ساریاں بیبیاں ݙیہدیاں کھڑیاں۔ شبیر آہدے، تساں قرآن پڑھو، میں پتر کوں پڳ ٻدھواواں۔ جیڑھا اکبر کوں رووݨ آئے، ممبر دی قسم حسین، بھائی جان بسم اللہ پڑھ کے پڳ شروع کیتی ہے۔ پڳ دا ہک لڑ ودھا کے رکھیس۔ بیبیاں قرآن پڑھے، شبیر آہدے ہݨ کنڈ کرو، میں تحت الحنک ولاواں۔ اللہ گواہ ہووے شیعہ دے ہے نخرے۔ بیبیاں کنڈ کیتے، شبیر پڑھیے قالوا انا للہ۔ حوصلہ، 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 علی دی دھی راضی، علی دی دھی راضی۔ شاباش، اللہ راضی ہووی، اللہ راضی ہووی، امام حسین راضی ہووی۔ میں صدقے ہو جاواں۔ اکبر گھوڑے تے سوار ہویا۔ واحد شہید جناب علی اکبر۔ سہی کڈھ گھنو تے میں سطر آکھاں۔ تیرا کم ہی نہیں برداشت کرݨا، میرا کم ہی نہیں اکبر پڑھݨا۔ بابا جی ممبر دی قسم ہے، اکبر گھوڑے تے سوار ہویا ہے۔ واحد شہید علی اکبر جیندے گھوڑے دی رکاب حسین پکڑی ہے۔ پچھو آ سیدزادہ، پیو ہو کے کیوں پکڑی ہے؟ شبیر ایویں واڳ پکڑی کھڑا ہئی۔ اکبر آہدے، بابا، تساں ضعیف ہو، میں جوان ہاں۔ جیڑھے جوان آئے ٻیٹھے وے، ہے کریں سطر تیݙے حوالے۔ اکبر آہدے، بابا، میں جوان ہاں، تساں ضعیف ہو، بابا، تساں نالے پیو ہو، ادب کولوں ہی چھوڑ ݙیو واڳ۔ اس ویلے حسین منہ تے ماتم کر کے آہدے، اکبر بھل نہیں، اڄ تیکوں اکبر سمجھ کے نہیں، میں تیکوں نانا نبی سمجھ کے چڑھاواں۔ یا حسین، یا حسین، یا حسین۔ شاباش، شاباش، اللہ راضی ہووی، اللہ راضی ہووی۔ علی دیاں دھیاں تیݙی مکان قبول فرماویں۔ علی اکبر دا گھوڑا تاں نہ ودا ٹردا، بابا جی جنازہ ودا ٹردا۔ کسے بی بی the ویݨ ہے، ہے مدینہ، کہیں بی بی the ویݨ ہے، ہے جوانی۔ معصومہ نکے ہتھ ٻدھ کے کھڑی آہدی ہے، ہائے میݙا اللہ، جیویں اکبر سوار تھیا ودے، اڄ بیمار ہی ہووے ہا، اڄ بھرا کوں ݙیکھے ہا، جیویں نانا سوار ہوندا ہا، میݙا اکبر اونویں سوہݨا ودا لڑدے۔ شاباش، اللہ راضی ہونے، ماتمی عزادارو۔ بس علی اکبر ٹرے، ستویں کائنات تے آ کے جناب علی اکبر دا گھوڑا رک ڳئے۔ راہوار رکا، علی اکبر آہدے، ہݨے تاں میں رکدا ہم، میݙی مجبوری ہئی، ہݨ توں کیوں رک ڳیا ہیں؟ گھوڑا آہدے، تساں سچ فرمائے، ہݨے تہاݙی مجبوری ہئی، ہݨ میݙی مجبوری ہے۔ اکبر آہدے، کیڑھی مجبوری؟ گھوڑے دی آواز آئی ہے، مولا ہک واری قدماں آلے پاسے۔ او جوان اولاد آلیو، اللہ گواہ ہے، دعا منگی کر کسے دا جوان نہ ٹرے، کسے بھیݨ دا بھرا نہ مرے۔ اللہ گواہ ہے، گھوڑا کیا ݙسیندے، اکبر ݙیکھے، چھوٹی جیہاں بھیݨ ہے، گھوڑے دے سنب ٻیٹھی پکڑی ہے تے رو رو کے آہدی ٻیٹھی ہے، او میݙے جوان بھرا دا گھوڑا، میݙے اکبر کوں میدان نہ گھن ونڄ، جیڑھا ویندے واپس کوئی نہیں۔ شاباش۔ اللہ راضی ہونے، اللہ راضی ہونے۔ بس بابا، ٻہوں پڑھ ڳیاں۔ میں جتنا پڑھدا رہواں، اوکھا علی دیاں دھیاں علی اکبر کوں ٹورا۔ ماتمی عزادارو، میدان اچ ہے، سوہݨی جنگ ودا لڑدا، ترائے کمینے اڳوں آلین، لعنت بے شمار ہونے۔ اے آہدن، اکبر، ہݨ جیندا ہتھ آزاد ہے سینے تے آوے تے میں ویݨ آکھاں۔ اکبر، توں جنگ ودا لڑدیں، پچھاں ݙیکھ نا، تیݙے پھپھیاں دے خیماں نوں اڳ لڳ ڳئی ہے۔ میں صدقے ہو ونڄاں اپݨی جوانی توں، بابے دی عزت توں پیارا ہس پھپھی دا پردہ۔ اکبر ایویں مڑ کے ݙٹھے، ہک کمینے نے ایویں وار کیتے، برچھی ماری اس، اکبر دے ہاں چ لڳی ہے۔ میں صدقے ہو جاواں، زین تے سنبھل نہیں لڳدا سڳا، اچا ویݨ کر کے آہدا، بابا، جوان پتر دا چھیکڑی سلام۔ اللہ راضی ہووی، اللہ راضی ہووی، کتنا روسیں میں، کتنا پڑھساں۔ بس بابا، میں بسم اللہ کراں، جیڑھا اکبر کوں رووݨ ہے، سر چاویں، ویݨ سݨاواں۔ شبیر ایہو جملہ سݨے، تلیاں ٹیک کے اکبر دا بابا اٹھے، میدان اچ آئے۔ میدان اچ اکبر کوں ودا ڳلیندے۔ آہدا ودے، مسلمانو، کتھ لہایا نے؟ میݙے اکھیں دا نور مک ڳیا ہے۔ میں ݙیہدا پیاں، میں کہ سہی کڈھ گھنو تے میں ویݨ آکھاں۔ شبیر ایں میدان اچ ہے، سامݨے ݙٹھس ہک فقیر ہے، جیڑھا سر اچ کاسا ودا مریندے۔ رو رو کے آہدا ودے، ہائے جوان، ہائے جوانی۔ شبیر آہدے، فقیرا، توں ہی کوئی جوان مرئی ودیں۔ اکبر دے بابے دے پاسے ݙیکھ کے آہدے، امیرا، سچ پچھدیں، تیں ݙٹھا جو نہ ہا۔ مرحبا، یا حسین، یا حسین، ماں حسین دی راضی ہووی، ماں حسین دی راضی ہووی۔ حوصلہ۔ آہدے، امیرا، تیں ݙٹھا جو نہ۔ سید آہدے، فقیرا، نشانیاں ملا، متاں تیݙا تے میݙا ہکو ہووے۔ مر ونڄاں جملہ نہ پڑھاں۔ حسین دے ݙیہدیاں فقیر آہدے، امیرا، پہلی نشانی گلابی پڳ ہئی۔ ہائے کریں، ہائے کریں، مذہب وچ ماتم جائز آ۔ اس ویلے اکبر دے بابے جگر تے ہتھ رکھے، اچا ویݨ کر کے آہدے، نروا، میں تاں سفید ٻدھئی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، علی دیاں دھیاں راضی، علی دیاں دھیاں راضی۔ حوصلہ بابا، حوصلہ۔ بڑی منظور مجلس، حوصلے نال۔ ٻئی نشانی، اے آہدے سمند گھوڑے دا سوار، شبیر آہدے نانا سمجھ کے چڑھایم۔ آہدے ٻئی نشانی، فقیر آہدے مر ونڄاں، اڳلی نشانی میں نہ ݙساں۔ شبیر آہدے جگر تے ہتھ رکھدا ݙسا، کیڑھی نشانی ہے؟ آہدے امیرا، جنگ کریندا ودا ہئی، میں ݙٹھا ہے، اوندے ہتھ تے نگاہ پئی ہے۔ میں آکھیا، رب ڄاݨے جیندا ہتھ اتنا سوہݨا ہے، چہرہ کتنا سوہݨا۔ شاباش۔ حوصلہ، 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 حوصلہ۔ میں جوان دے پاسے ݙیکھ کے آہدا، جوان، تیکوں مدینے والے محمد واسطے، جے پھر سڳدا ہے، ہک واری چہرے توں نقاب ہٹا، میکوں چہرہ ݙکھا۔ آہدے امیرا، ایݙا سخی ہئی، ایݙا کوئی لڄپال ہئی، بھاویں تیر لڳدے رہن، پتھر لڳدے رہن، میݙے پاسے ݙیکھ کے آہدا، توں تاں ݙیکھ۔ آہدا، میݙے ݙیکھݨ والی مدی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بابا۔ 50 قدم اکبر دی لاش دور ہے۔ سہی کڈھ گھنو ویݨ آکھاں۔ گرمی ہے بابا۔ اکبر دی لاش دور ہئی۔ نشانیاں مک ڳئیاں۔ ہر قدم تے، جنہاں سمجھݨا بابا میݙے پاسے ݙیکھیں، ہر قدم تے نشانیاں ہی ملیندے۔ فقیر امیر دا چہرہ ݙیہدے، آہدے تیݙا نہیں۔ جیکوں سمجھ آوے بابا، میں منظر پیش کرݨے۔ اے امیر ہے بابا، اے فقیر ہے۔ امیر کولوں پچھدا کھڑے، آہدے تیݙا نہیں۔ ہک قدم چیندے، وت امیر دا چہرہ ݙیہدے، آہدے تیݙا نہیں۔ توں کتنا روسیں، میں کتنا پڑھساں۔ اللہ گواہ ہے، جݙاں اکبر دی لاش نیڑے آئی ہے، اس ویلے شبیر دے قدماں تے جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدے، امیرا، پہلے کیوں ناہویں ݙسیندا جو تیݙا ٻچڑا؟ آہدے ہݨ کیویں منئی؟ آہدے سارے راہ نشانیاں ملیندے آئے ہیں، تیݙی ݙاڑھی کالی ہئی، جݙاں پتر دی لاش تے آئے، تیݙی ݙاڑھی چٹی۔ حوصلہ، حوصلہ بابا، حوصلہ۔ اچھا، بسم اللہ بابا۔ پتر دی لاش چائی اس بابا، اکبر دی لاش تے آ ٻیٹھے۔ بابا جی، اکبر دی لاش تے آ ٻیٹھے۔ پچھیس، اکبر پچھے، بابا، میں تاں گھوڑے توں جھڑاں، جنہاں گھر تک رووݨے سر چاویں۔ اکبر آہدے، بابا، میں تاں گھوڑے توں جھڑاں، میݙے چہرے تے مٹی ہے۔ بابا، تہاݙے چہرے تے دھوڑ کیوں ہے؟ شبیر آہدے، اکبر، سچ پچھدیں، توں ہک دفعہ جھڑیں، میں کئی جھا تے جھڑداں۔ رنے شبیر دے ویݨ کیتے، سݨائی ونڄاں بابا۔ روکھڑا آہدے، ٻہوں اوکھا آیا، تیݙی لاش اتے میݙا اکبر پتا۔ اے زہرا، اے حسین، جیندے مذہب وچ ماتم لے لے، ہتھ عزا دی نہیں تاں یا حسین، یا حسین۔ رنے تے روکھڑا آہدے، ٻہوں اوکھا آیا، تیݙی لاش اتے میݙا اکبر پتا۔ یا سیدا۔ روکھڑا آہدا ٻیٹھے، تیݙی لاش کوں خیمے ݙیوݨا ہے تیݙیاں پھپھیاں دا۔ یا زہرا۔ سݨسیں؟ جی، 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 نوکرا۔ او تیݙی لاش کوں خیمے ݙیوݨا ہے تیݙیاں پھپھیاں دا۔ حوصلہ کرے تاں سطر آکھاں۔ او ٻہوں اوکھا آیا، تیݙی لاش اتے میݙا اکبر پتا۔ اکبر دی لاش چائی اس۔ چھوڑ ݙتے سارا مصائب تیں برداشت نہیں کرݨا۔ اللہ گواہ ہے، خیمہ دے در تے آئے، کجھ قدم خیمہ دور ہن جو اکبر دا سر مونڈھے توں لہݨ لڳ ڳئے۔ شبیر نے عبا دا اشارہ کیتے، اچا رنے تے روکھڑا آہدے، جنہاں ملݨے میݙے اکبر کوں چلدی دیر۔ ہݨ آ یا حسین، یا زہرا۔ سیدہ دا بڑا نہیں بچدا، او سوہݨا ٻچڑا ایندے ہتھ تے پئے۔ یا سیدہ۔ حوصلہ، حوصلہ۔ سیدہ آہدے، جنہاں ملݨے میݙے سوہݨے کوں چلدی دیر۔ گھنو بابا، گھنو۔ او جنہاں ملݨے میݙے اکبر کوں چلدی دیر۔ جیندا ہتھ عزا تے ماتم کرے۔ شاباش۔ او ہݨ نہیں بچدا، میݙا ݙاڑھی لہندا ایندے ہتھ تے۔ سݨسیں؟ رنے تے روکھڑا آہدے، او تریہے بھیݨاں، میں غریب دی آں، میکوں پتر کیتے۔ شاباش، پرچا۔ جی۔ اچھا، تیں برداشت نہیں کرݨا۔ اصغر دی ماں ہے، جیڑھے جوان ٻیٹھے ہو، تیݙی جوانی دی قسم ہے، اصغر کوں چائس، بھائی جان، اکبر دے زخم تے سمائس، رو رو کے ٻیٹھی آہدی، تیݙی برچھی دا اڄ مل پوندا، میݙا ہوندا پتا۔ یا زہرا۔ بی بی آہدی، ہک ہے چھوٹا، ہک ہے بیماری، ڳالھ دا وو۔ اکبر دے زخم تے جھڑ پئی ہے، تے رو کے آہدے، تیݙے پھل برچھی دا اڄ مل پوندا، میݙا ہوندا پتر۔ اچھا، اجازت ݙیندے ہو؟ جیڑھے جوان اولاد دے پیو ٻیٹھے ہو، گھنا بھائی۔ صدقے۔ گھن آ تے میں ویݨ آکھاں۔ اے خط ہے جیڑھا قاصد لے کے آیا ہے۔ رنا شبیر قاصد پاسے ݙیکھ کے ٻیٹھا تے ٻہوں دیر کیتی ہے آوݨ دی میݙا اکبر سئیں۔ ہݨ ماتم کر یار، سین کھلے۔ حوصلہ۔ رو رو کے ٻیٹھا تے ٻہوں دیر کیتی آوݨ دی میݙا اکبر سئیں۔ صدقے۔ اے اکبر دا ڳانا، اے اکبر دا ڳانا۔ اچھا۔ اے اکبر دی ڳنڈھڑی، او ماتمی عزادارو۔ اے اکبر دا سہرا، میں صدقے ہو جاواں۔ دعا منگی کر شالا کسے دا جوان نہ ٹرے۔ بابا قیامت دا منظر ہوندے، کسے بھیݨ دا بھرا مر ونڄے نا، پتہ ہوندے جو بھرا مر ڳیا ہے، بھرا دے ایویں کفن نال ڳنڈھی ݙیوݨی شروع کریندی ہے۔ اپݨے جیݙیاں کوں آہدی ہے، ایکوں آکھو رس پئی ہے، میکوں پلو ٻدھا وی ݙیوے۔ اکبر دی بھیݨ جیندا ہتھ آزاد ہے، ماتم کریں۔ اکبر دی بھیݨ زخم تے جھڑ ڳئی ہے، کفن نال ڳنڈھ ݙتی، رو رو کے ٻیٹھی آہدے، ہر دم پلو۔